Şerbacı adı Baradar Əşər Dişanbey guf iPhone 15 Pro kamera ki iPhone 15 Pro Max ay telefon səsleniş maksat paçka ki orada Pro Max ay iş. Neş bu 15 Pro Max ay neş 15 Pro Max ay hay səsleniş zura narxı zura hazır da satsım optovişkadagi iPhone 15 Pro Max hazır da satsım barı vurma çıxıla. Ina pajunna gufte iPhone 15 Pro Max kamera ki iPhone 15 Pro Max ay hazır da satsım kartam da pato 25 şəhər vilayət xəttinin dastavka bepulu. Ina şam iPhone 14 Pro Max ay iPhone 14 Pro Max и мақсад Android несай Android несай качествои зуша мақсад хид намекниш 1600 сомай iPhone 14 Pro Max 1600 сомай ина iPhone 15 Pro Max и Android 1200 сомай ина мақсад сода вообще хич намекнин дим сортан ё кадомтон бихарин оригиналуш ҳам дорем ина S22 Ultra дорем оригинал S22 Ultra 7000 сом ина оригинал дорем ина бу 14 Pro дорем ина оригиналш نه هزار سوم اینا تماشا کنید لابوخ تلفن رو هست شهری قرون تپه کوچه باهور مغازینی اکای سپونه آیفون 14 پرو ماکس ایام سستانش 13550 سوم اینا پاچکا وارداگی مبتوی نه اینا دیم باردارو پاچکا خیلی گوش میکنی سلاف هم پیچه اینا هزارو تساتم آیفون 15 پرو ماکس اپتوی کداگی اینا بین لابوی خیلیش هست اینا نه اینا مغازینی اکایش سپون شهری قرون تپه کوچه باهور کدوم در شهر دیشنبه شهری وادار در شهری کلوب زنگ میزنیم بادارو تلفن میتیم بلوش میتین الیشته فقط قرغان میین ای سخوات بادارو که شهر دیشنبه میین ای سخوات 30 متری قرغان دا مقصد میرسی روی قرغان دیشنبه لیزواش دیگه 40 میلیون دا قرغان دا میرسی ای سخوات میشنی 30 متری تو قرغان تو پیش دیکوی مرا میین بادارو تماشا کنین آیفون گیزالا واردگی کدوم خون بخرین دستافکا بپوله دیگه مدل تلفنم بادارو دارم یا تماشا کنین بادارو تیک تو یوتیوب دا کانال دارم یوتیوب دا کانال خدمت Telefon tece de YouTube buzan YouTube'dan kanal durum vardı. TikTok bu kadar xil vardı. Ona durum marhamat.